أعوذ بالله من الشر الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم انصرني بالهدى وألهمني التقوى. قال الحكيم في محكم كتابه الكريم: بسم الله الرحمن الرحيم. ادعوني أستجب لكم. صدق الله العلي العظيم. نجف أشرف باكم مقدس سرزمين كان حضرت مولا الحسن علي بن أبي طالب عليه أفضل الصلاة المسلمين. آستان جبال يونقنا ينتم مؤمنين مؤمنات قومي محضر يونق سلام عرض بدا. السلام عليكم ورحمة الله وبركاته. أمید دی کائناتی گوشه و کنار گر یدنا صحت سلامت و عافیت بده صدقتك إن شاء الله. دعا بد عزیزان کن خداوند منان ان شاء الله غنیری طاعت و عبادت کن دی رأفت و مغفرت و رحمت الزیان و کری درگاهی هم بحسن وجه قبول بک و غنیری گناه کن لمغفرت سوسه بلایا کن دی کائناتی کن رفع و دفع بک ان شاء الله. عزیزان کن قمری الزي تشكسومنا تشبينا تشغاولا أيام البيض ذري مشهور شد. قمري الزازر بنا محرم سفر ذي حجاج ذي قعدة ربيع الأول ربيع الثاني شوال رمضان شعبان وديل زون لا قمري الزازر شاسي وديل زوني تشكسومنا تشبينا تشغي تاريخ بلا أيام البيض ذري مشهور شد. ودي أيام البيض بزيادة نتا نام تولد ماه مبارك شعبان ماه مبارك رجب ماه مبارك رمضان يعني نتا بار أيام البيض باران سورجاسين جازر بنا دي جاكسون بولو زادو بايوت باو مستحبين بخدا يشتي أجر الثواب منا معمولت. أيام البيض لا أيام البيض جازر العزيزان كون دليل معمول دودون يعني دليل تقين جازر بنا أيام البيض السفيد راتة دي مجاسي كزرين क्योंकि माह कमरी चुकसुम न चुजबी न चोगे आनु वल्जोती दायरा उगंगत वल्जोती ओद पुना नूर पो मामोशेत व पूरा अव्वल छने कना आखिर छप्पा छन पो रोशन लुसत दे वजह से कल लयाल बेज़र मिन तहफसुम यहाँ दलील चीक इलालो शराये यानु बयान बाचेत के लयाल बेज़र बयुत भी वजह पुदियो इन के वक्त इंगने यरी آدم أبو البشر حضرت آدم عليه الصلاة والسلام في أقوى الجنة يعني زمین طرف لخداوند منان فين ستنستر के ओला बस की वजह से का زمین कस्क्योतना हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम मन परेशान योता व हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम रिवायत अमूलद तरक ओला वजह से का गुनाह من معصية خدا من والعياذ بالله پیغمبر ان گمینتی عقیدہ و ان کے معصوم ان ذرے عصمت کامل اشی پین ذرے لیکن ترک اولا بس و دے ترک اولا وجہ سے کہ خدا درگاہ انا زمینی طرف لخدا فف سے تنس و مولد بیان باشد کہ پورا حضرت آدم جسم پسیاح سن سیوتا ترک اولا وجہ سے کہ ملائکہ کن اس خدای درگاہ انو شکوہ بس کہ یا اللہ یا رب العالمین یری روح پہ کنا نفخ بس مخلوق چک خلق بس و دی مخلوق پہ یری درگاہ عزیز چوس ونگا چب ملائکہ ونگما امور بس یرس دی آدم ابو البشر لسجدہ بایوت پی و ترک اولا کی وجہ سے کا ترک اولا چی کی وجہ سے کہ یرس جنت याना योगा ज़मीनी का फक्सतां से ज़मीनी का तां से दितोला कोला इकाब बस यरस आदम يفقلا माफ बुज़ल बना हज़रत आदम अलैहि अफ़ज़ल सलात व सलाम इशितिया खुदाय मन्नान जनाब जब्राइल अमीन कले तंस कि या आदम सुम सलासत अय्याम वदउ ली जगमा सुम यरस रोज़ा दुख से नी दरगाह yang इबादत बस मग़फ़िरत चोल ज़रे وبيان باشد وده جنب سنپو که جناب آدم فیقوس شروع بسن خدای درگاهی هم توبه و اینابه باید بی مولد قمری زید چکسو میکنه شروع بس چوشبی چوغا دی جنب سنپو عبادت و بندگی بس روایت هم بیان باشد آدم فیقوس چکسو میچن پو عبادت بس نیما و روزا دکس بندگی بانا کھوپی پسون پانا پوچیک پو کرپو سنلو چوشبی جاکنا چند پانوک عبادت و بندگی بانا پسون پانا پونگیس پو بدنی کر پسونلو وقتی چوغه جاگی روزا دک سے چند عبادت بانا حضرت آدم علیہ السلام پورا جسم مبارک پو سفید سونلو
وده वजह से कसरत लयाल बेज में तपसों सफेद राते आदम अलैहि सलातु व सलामी दी तरके ओला पे खुदास माफ बसे व आदमी हकीकती वजूद को दोबारा जुख्सतन से रोशनाई व सफेदी आदमी चेहरा ओला दोबारा खुदा ये मन्नानिस मानवियन व ज़ाहिरन दोबारा इनायत बस ودي وجه سكن ليالي البيض من تفاصيل से बयान किया व आदम इस अक़वा परवरदिगारिस खिताब बदलो या आदम सुमत सलासत अय्याम ومن صام في هذه الأيام من أبنائك وبناتك مولد परवरदिगार सुब्हानिस जब मासूम यरंग रोजा दुखसेंगी इबादत व बंदगी बस चुकसुम चुजबी चोगा कमरील से مولد गाज शुचिगिस गली औलाद निशित्याना इरी गुसबमो निशित्याना दिजक मासूम परोजा दुखसे बंदगी का तो बना अजर दहर ना खुदास कोला शज़दत خب الحمدلله والمنه دیجا مسون پو ماه مبارک شعبان نه رمضان نه رجب یک من بارز ظهور شد بالخصوص ماه رجب یعنی اعتکاف دو جميع المؤمنین مؤمنات کن دیجا مسون پو من بارز و ثواب مامون ماه مبارک رمضان دیجا مسون پو خدای سیت من قیمتی و دیجا مسون یعنی مولد روایت چه سوسیوت پیغمبر صلی الله علیه و آله و سلم فیقو مقام إبراهيم على نبينا وآله في أقوى جوار يعني مكية مكرمة كجوك سيوت با جبرائيل أمين نازل سون ديا لي أيام البيز يعني ماه مبارك رمضان جوك سوم يعني نازل سون سه و جناب رسول صلى الله عليه وآله وسلم محضر يعني يوم سه بيان باچلو جناب جبرائيل أمين اس من صام خب روزانه دوك سيد يرازن غير ماه مبارك رمضان يعني روزا مستحبين رمضان يعني نغتم واجب روزا دوك سيد بس قاسو تشيز جناب جبرائيل امين يقول من دعا في هذه الايام الثلاثه تيجا مسوم كان قاسو تشيز دعاء مجير تلاوت بنا وغفرت ذنوبه كي جناح كن مغفرت تسين ولو كانت عدد قطر المطر وورق الشجر ورمل البرية جناب جبرائيل اسمه يا رسول الله قاسو تجري أمتي يعني دي جاك ما سنبكتو دي دعاء بوي تلاوت بس قراءة بنا كوي گناه لخداس مغفرت بلو ولو كانت دون تام تجود نسان عدد قطر المطر چرپی بارش دانون سورتيانينو ده اندازه گناه بس خداس مغفرت بلو ورق الشجر چنگمی لومان سخصور تینگنو و ده مقدار گناه بس خداز مغفرت بد و رمل البریه یود پی تنگون یا یود پی بیاما دانان سور تینگنو بیامی دانان سور تینگنو ده مقدار گناه بس خداز مغفرت بد و هو مكتوب على حجرات الجنة و منازلها ولد یا رسول الله دی دعا پا جنت حجران منزل و نرتیپانی کربی سونسی ومن حافظ على قراءته قاسو چیز مؤمنين مؤمنات نشتیانا دی دعا پو قراءت باید پاو دوام جغنری همیشه دی دعا پو قراءت زر باید پاو قراءت باید پاو عادت جنری امن من كل آفت هر آفت و بلای کنا کشتون سلوسه سزاوار من انگن ایران مسلمان انگن ایران امیر المؤمنین شیعانش دی ابتلائی وقتون یانو कि दी वबाए वजह से कतम से मोमिन मोमिनात ला परेशानी थोंगनियो दी अय्यामुनिया यरांग नंगा चंग परेशानी और गिरफ्तारी मदना गासु चिगिस खुली का कफनो इतु मबानरी खुशियाई अमीर المؤمنين في أقوس وجود ناظرين علي بن أبي طالب حتى غير كفار يهودين داقسون ديانتيوت نيوت انسان انزل احترام بس كل نظر بس إيادت بس التدبا روش أمير المؤمنين في أقوي أمير المؤمنين عليه أفضل الصلاة والسلام في أقوز مولد إن لم يكن أخا لك في الدين فنذير لك في الخلق اگر يريد دين يريد معتقدي تخص من نريك مؤمن انسان بو يرام تخص مخلوق جنا عند خداي ودوزر احترام بوس عزت بوس اخلاقي كبرتاو بوس شيء يا امير المؤمنين هميشه خلوق يوم مرغوش اسير دوس عزيز كون امن من كل آفة
بس دي أيامنا شايستا إن تنجن مثلا سوسوي فرد دعاء يتفرس خداس من جاء بالحسنة فله 10 أمثالها يرز رنگ فرد دعاء بنا تجيك توجه ثواب جزاء تجيك एक लेकिन यरी ज़बान का यरी का कफन मोमिन मोमिनात कायनात या युद्धी दुनियाती गिरफ्तार उन्हें फरे दुआ बना अशर अमसालिहा खुदा 10 गुना विरान शद्दर इंसान आकिल इंसान मोमिन मुतफक्किर मोमिन यराज़रना शातिर तेज होचे बस मोमिन इस मोमिनात मोमिनिन गम फरे दुआ बचा अमिन من كل आफहर आफतिक नको अमान बस وكان رفيقك في الجنة وقت إنسان جنة يعني يار دوست محبت بكن تيركوشاسين مولدي دعاء ويري رفيق الزنجسين جنة يعني ويعتق المملوك أجر إنسان قيد يود إنسان ابتلاء يود إنسان مقيد نبند يود نري دي دعاء بقراءات بس في بدولة إنسان آزاد شد مولد ويفرج الغم إنسان اسمي أنا غم وغصة دي دعاء بس فين ستم بس अगर ये रंग गमगीन उतना दुखी उतना अमर की वजह से का दि दुआ पकड़ात बस बिका गम गुस्सा रस्मी या नबी से ويكشف الكرب كربنا بلا إنسان كان دور بيد وينجي من خوف السلطان إنسان لا ظالم بادشاه جيكسي كان نجات تاني وكيد الشيطان شيطاني كيدنا مكروهي اللي كان إنسان تمسجن ومن دعا به في حاجة قضيت له गाहाजत मुतलक यरा बोलोन योजना यरा मुश्किलात योजना यरा मरीज योजना यरा गिरफ्तार योजना बख्तोन बच्चे न गातोस औलाद मिलना गातोस परेशानी योजना रमजान उल मुबारक जुक्सुम जुजबी चोगयानो जगमा सुमा फेरासुम 10-15 मिनट में नगोरचा में दी दुआ बक़रात बंदी इखलास नंगम्बो वसक बसंसना लाइमाम ज़मानी सलामतीना फरज नियत बसे मोमिन मोमिनाती परेशानी उन्हें मुश्किलात उन हल सोशिक जरे नियत बसे वो पूरा कायनात राय का कफनोन मर्जत पर खोए फरसान दुआ बसे इंशाअल्लाह दी दुआ बक़रात बना दी से अजर सवाब न नेरा हासिल सच्चे इंशाअल्लाह खुदावंद मुताली इसकुली दरगाह यानो इताअत व बंदगी बस इंगन एरान तकर्रुब हासिल वायुद्दी तौफीक इनायत बुक वंगन एरी दुआ कुन कबूल सो से बला कुन रफा सो से इमाम ज़मान क़ल्ब नाज़रीन गति कन राज़ी करार तानु वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि